السلام علیکم ناظرین، امید کرنا سو سارے ٹھیک ہوسو۔ تے اساں اس ٹائم، جسے کہ ایک اتھے خوفناک واقعہ پیش آیا ہے سہنسہ نے نال حاجی آباد، حاجی آباد نال کوئی ایک دو موڑ جڑا ہے پچھلی سائیڈ، تے جگہ وی تساں کی اساں دسی ہے، ویڈیو تساں اگے تکسو۔ اس جگہ پر جڑا نا، راتی جا ڈاکو بیٹھے سے، چوری ہوئی ہے۔ حاجی آباد ہے اور حاجی آباد نے نزدیک نے جڑے موڑ ہے، اور اے او روڈ ہے جس روڈ پروں اساں اپنے گھر جانے ہاں، ڈڈیال ملنا، بیہاری ملنا، بلو ملنا، ڈگار ملنا، اس طریقے نے بہت سارے علاقے اس نے وچ اچھنے۔ اور اج رات کی کوئی بہت بڑا ٹائم بھی نہیں سا، تقریباً 8:15 تھی 8:30 نے درمیان نا ٹائم سا رات نا، اور اتھے ڈاکہ ماریا گیا۔ ڈاکہ ماریا گیا کسا جناب، روڈ بند کیتی گئی، پتھر وغیرہ پٹی تے اتھے روڈ بند کیتی گئی، بلاک کیتی گئی۔ تے جلے اور دو بندیاں کول پستول سے اور ایک بندے کول آنے کو تروڑا یا کچھ طریقے چیزاں سیاں جس نے جو سارا سامان بائی جانے سے۔ اتھے آنے کے کافی سارے اساں کٹھے ہوئی گئے سے، 10، 12 بندے کٹھے ہوئی گئے سے۔ اساں کوشش کیتی کہ مذمت کراں، جس طرح کہ انہاں بھائی ہوراں دسیا، لیکن اساں پھر مذمت اس وجہ تے نہیں کیتی کہ دیکھو، تساں کی پتہ وی ہے کہ جلے مذمت کرو تاں کوئی پتہ نہیں ہونا کہ انہاں ڈاکواں کول ظاہری گل ہے، جس طرح کہ آبادی پوڑن وی ہوئے چور، او وی تساں کی اگے سارا کچھ دسنے آں۔ انہاں ہے جی کہ انہاں وے کہ اساں مذمت کراں، جلے اساں مذمت کرساں تاں او ظاہری گل ہے کہ او اپنی جان بچانے نی خاطر ناں ملک قربان آ جناب۔ راتی تقریباً عشاء نی نماز میں بڈلی مسجد ہی پڑھی۔ ٹھیک ہے۔ تے مڑی آیا جس لے اس جگہ تے ادھر اتھے گڈیاں کھلتیاں تے اتھے بٹے لگے ہوئے جناب، تے ترے بندے، دو کول پسٹل سے، ٹھیک ہے۔ ایک جھولا جیا لپڑیا، مال جڑا اس نے وچ بنا سا۔ ٹھیک۔ اچھا، تے ماڑے کول موٹر سائیکل سا، ایک ہور سا بندہ ماڑے نال ہو، او اتھے موٹر سائیکل کھلایا تے چابیاں کڈی گھندیاں نے تے اساں کی اس نالی جتھے بالی اوڑیا نے۔ پرسوں اچھا۔ میں بہرحال جتنیاں وی گڈیاں آئیاں نا، سبھناں نیاں چابیاں اور بیویاں سیاں، دو فیملی آلیاں گڈیاں سیاں، ایک ویگو سی، ایک کار سی، انہاں نے وی جناب عالی لٹ مار کیتی نے، مطلب ادھا پونا گھنٹہ اتھا جڑا نا انہاں واقعہ ہے کیتا۔ اس کے بعد ایک بندے پولیس کی پھر فون کیتا، اگر موبائل اس نا بچی گیا تو پولیس پھر آئی، کوئی دو بندے تے مڑی ناکا شاکا لایا نے۔ تے یہ میں بھی ہن سنیا کہ سرساوہ لپڑن ہوئے۔ جی، جی۔ اے کچھ پرنے نال منہ پلیٹے سے۔ پلیٹے اس نے، دو کول پسٹل سا تے اس نے کول میں سوٹی جی سی تے جھولا جیا لپڑیا سا، جڑا مال لٹنا سا اس نے وچ بنا سا۔ ٹھیک۔ اس طرح واردات کرنے سے اور لائٹاں بند کرائے، چابیاں چائی گھندیاں، سارے موٹر سائیکلاں نیاں چابیاں انہاں گھنی گئے، ماڑے موٹر سائیکلاں نی چابی گھنی گئے، میں راتی ڈائریکٹ کری کھڑیا، ہور وی بندے ایک گڈی نی چابی گھنی گئے، انہاں وی گڈی ڈائریکٹ کری تے کھڑی۔ ٹھیک۔ مطلب ہے کہ ادھا پونا گھنٹہ انہاں اتھا ڈکیتی کیتی۔ ایک بندے کی ماریا نے موٹر سائیکل آلا، جڑا پہلے آیا، ٹھیک۔ شروع وچ اس نے کول کچھ وی نہیں سا، تاں اس کی ماریا نے، اس نے موٹر سائیکل وی بلکہ اتھا سٹی اوڑیا نے اس نالی وچ۔ اچھا۔ تے اس نے کول کچھ وی نہیں نکلیا نے، کوئی فون سا یا آ، تے وہ کتنا، اس دی بعد سارے بندیاں کول تقریباً جڑا نا فون، پیسے، کوئی بیویاں ہی انہاں نے کوئی لے نے، کوئی لاکٹ شاکٹ، کوئی بالیاں شالیاں اس طریقے نال۔ جی، کوئی پہلے میں تساں نا شکریہ ادا کرنا، تساں اس گلا کی جانے پیو۔ نہیں، نہیں، کوئی مسئلہ نہیں۔ بڑی جڑا نا، تے کوئی روڈ بڑی مین ہی ثاقب جی۔ جی۔ اے سارے ایریے رہنے، اتھوں 8 تو بعد کوئی سیکورٹی نہیں تھا، کوئی چیک پوسٹ بھی اگے آئی ہے، اتھے تک ناکا ہے۔ بہرحال، اے انتظامیہ کی اس بارے چ کوئی کرنا چاہیے نا، اساں تحفظ دینا چاہیے نا۔ ہن راتی اے جس بندے پہلے انٹرویو دتا، اے دوئی دفعہ لٹن آیا اس جگہ پر۔ اچھا۔ اے تقریباً 5، 6 سال پہلے وی اس جگہ ڈکیتی ہوئی۔ ٹھیک۔ تے انہاں کولوں کافی ساری چیزاں، پیسے 50 ہزار، لکھ روپیہ سا گیا۔ تے اج راتی پھر اے آئی گئے اگے۔ تے بس یہ انتظامیہ کی اپیل کرنے ہیں کہ اساں سیکورٹی دتی جائے، ایک ماڑی تحفظ دتا جائے۔ سی، ایک ماڑا مسیر سا، ایک ماڑا جمائی سا، ایک میں، چواں بندیاں نال واردات ہوئی۔ اچھا، تساں نے کتنے اک پیسے تقریباً تساں کول لٹے؟ ماڑے کول تقریباً 10 سے 12 ہزار روپیہ سا، تے کوئی دو تسبیحاں سیاں، اس گوجے چ انہاں ہتھ ماری تے کڈیا تے مڑی موٹر سائیکلاں نی چابی اے کڈی کھڑی نے۔ ماڑی بھتری کولوں تے مسیرا کولوں موبائل دو گھندے نے۔ جڑا جمائی آ، اس نے کول موبائل سا، او ادھروں اچھنا سا، بندے چانے ماریاں۔ تے تریا ماڑا اچھنا سا پیادل اس کی، تے اس نے کول موبائل ٹچ تے شناختی کارڈ اس نے گھنی گئے۔ اپریشیٹ کرساں سہنسے پولیس کی اور سرساوہ پولیس چوکی آلیاں کی کہ جنہاں بر وقت کارروائی کری تے ڈاکو جڑا انہاں لبڑی گھندے۔ تے میں مہربانی کری ایس ایچ او صاحب کے خاص جناب عالی کہ اس ایریے وچ کوئی راؤنڈ گڈی پولیس نی ہونی چاہیے کہ جنگل نا ایریا آ، اس لے مہنگ پائی ہے، لوگ بھوکے ہوئے ہوئے تے اس طرح نیاں وارداتاں کرنے۔ سکنے ہو، اے اپر جڑی ہے نا، جس جا پر بٹے لگے سے، لٹیا نے، انہاں کی اتھوں جانا ہے، جا پر بالنے رہیا، تکی سکنے ہو، پیراں نشان وی لگے ہوئے۔ اے دا تکی سکنے ہو، واضح طور پر، اے دا بالکل واضح طور پر جی۔ ہے جی ثاقب صاحب، اے دا کسے جنانی نے کہنے ہونے جتی نشان آ۔ تے چلو جی، باقی ہن بن ٹلنے آں تے تساں کی او جگہ دسنے آں۔ تے سکون آلا بندہ بہی سکنا۔ تے او اے جگہ ہی ہے، پلی نے تھلے۔ کتے بندہ سوکھا بہی سکنا۔ تے گل ایہہ ہے، ثاقب صاحب جسے دسنے وی ہے کہ اے جا بٹے اتھوں اے پٹے نے، تے او رکھے نے۔ بٹے پٹی تے پھر مڑی آنے کہ ان کا بھی اسپیشلی مشکور ہوں۔ اور جو یہاں کے صحافی برادر ہیں اور جو پرنٹ میڈیا سے تعلق رکھنے والے جو بھائی ہیں، میں سب کا مشکور ہوں کہ وہ اپنی گوناگوں مصروفیات کو بالائے طاق رکھ کے یہاں پہ تشریف لائے۔ میں ایک دفعہ پھر سے آپ سب لوگوں کو اس تقریب میں ویلکم کرتا ہوں۔ ایس ایچ او سٹی نے آپ کو ڈیٹیل اس واردات کے حوالے سے بتائی ہے، لیکن اس کی کچھ تفصیل زیادہ ہے جو میں آپ کو گوش گزار کرنا چاہتا ہوں۔ کل تقریباً رات کو 8:30 بجے حاجی آباد کے مقام پہ تین نقاب پوش ڈاکوؤں نے مسلح حالت میں روڈ کو بلاک کر کے تمام آنے جانے والے شہریوں کو بڑا بے دردی سے لوٹا اور ان کو خوف و ہراس میں مبتلا کر کے رکھا۔ ان سب کی چابیاں چھین کے اپنے پاس رکھ کے ان کو بے بس کر دیا کہ وہ وہاں سے کسی مدد کے لیے بھی کسی کو کال نہ کر سکیں، موبائل بھی ان سے چھین لیے۔ تو یہ ساری ایک ڈیٹیل جو آپ کے گوش گزار کرنی ہے، اس کی تفصیل میں آپ کے سامنے رکھوں گا۔ رات کو جب 8:30 بجے یہ ڈکیتی کی واردات ہوئی تو پولیس کو ڈیفینیٹلی کوئی 5-10 منٹ کے بعد ہی اس کی اطلاع موصول ہو چکی تھی۔ مجھے بھی جب اس کی اطلاع ملی تو میں نے بھی ناکہ بندی کے حوالے سے ہم نے کہا جی کہ یہ گاڑی، جو گاڑی کا نمبر، یہ ان کا تعلق پنڈی کوٹہ سے ہے اور انہوں نے یہ ایک دن پہلے یہاں آ کے، شاید 3 دن پہلے کی بات ہے، کہ انہوں نے پوری ریکی کی۔ ریکی کرنے کے بعد انہوں نے اپنے روٹ کا تعین کیا کہ کہاں کس جگہ پہ ہم آسانی سے واردات کر کے کامیاب ہو سکتے ہیں۔ ان کے ذہن میں یہ تھا کہ ہم جب بھاگیں گے، کسی جگہ پہ گاڑی چھوڑ کے ہم آگے پیچھے ہو جائیں گے، پھر ایک ایک ہو جائیں گے اور پھر اکٹھے۔ تو دو دو جوڑے کپڑے بھی انہوں نے پہنے ہوئے تھے، کہ اس لیے کہ ان کا جو ثبوت ہے، جو دیکھنے والے جو بندے جن کو انہوں نے لوٹا، وہ کہیں گے کہ اچھا جی، وہ کالے کپڑے پہنے ہوئے تھے، وہ نیلے پہنے ہوئے تھے، تو وہ حلیہ ہی انہوں نے چینج کر دینا تھا۔ مطلب کچھ لمحات کے بعد ان کو جوں ہی موقع ملتا، یہ ڈیفینیٹلی اپنا ڈریس چینج کر لیتے اور وہ نیا ڈریس جو اندر پہنا ہوا تھا وہ نکال لیتے۔ تو اس طرح ان کی حلیہ نہیں شناخت ہو سکتا تھا کہ اچھا جی، اس وقت تو کالے کپڑے پہنے ہوئے تھے اور ابھی نیلے پہنے ہوئے ہیں۔ تو اس حوالے سے میں یہ کہہ رہا ہوں کہ اللہ نے ہمارے اوپر بڑا کرم کیا اور آپ لوگوں کی مہربانی، آپ لوگوں کے تعاون سے، کیونکہ وہاں نوئی سرہونڈا کے مقام پہ بہت سارے لوگ بھی وہاں پہ پہنچ گئے تھے۔ یہاں پولیس کی نفری وہاں موجود تھی، وہاں پہ لوگ بھی موجود تھے۔ ٹھہرا، ٹھہرا ہے۔ اس جگہ پہ ایک مرڈر ہوا، ایک بچے کو بڑا بے دردی سے قتل کیا گیا۔ قتل کرنے کے بعد اس سے 80,000 روپیہ چھین لیا گیا اور ایک موبائل بھی۔ تو ہم نے نہ صرف ان بندوں کو گرفتار کیا، بلکہ اس کا 80,000 روپیہ بھی برآمد کیا اور وہ موبائل بھی۔ ان میں ایک نجابت حسین ہے، دوسرے کا نام ہے مبارک حسین، یہ دونوں بھائی ہیں۔ یہ پسران صابر حسین، اقوام راجپوت، سکنہ بیور کوٹہ۔ تیسرے کا نام ہے محمد فخر عزیز ولد محمد عزیز، قوم راجپوت، سکنہ سیری کوٹہ، ضلع راولپنڈی۔ یہ تین ڈکیت تھے جو گاڑی نمبر 605 لے کے بھاگے تھے۔ یہ گاڑی شاید مصطفیٰ حسین ولد سید مظلوم حسین شاہ صاحب کی گاڑی ہے، تو یہ گاڑی بھی برآمد ہو چکی ہے اور اس کے بعد یہ ملزم بھی گرفتار ہیں جو آپ کے سامنے ہیں۔ ان سے مزید دریافت کا سلسلہ جاری ہے، تو جب کمپلیٹ دریافت ہو جائے گی اور پھر پریس میں ہم لگائیں گے کہ اچھا جی، یہ کہاں کہاں انہوں نے اس سے پہلے وارداتیں کی ہیں۔ کیا ہماری حدود میں کوئی اور وارداتیں بھی انہوں نے کی ہیں، اس سے پہلے بھی کوئی یہاں پہ آئے ہیں، تو یہ ڈیٹیل پھر بعد میں آپ کو دیں گے۔ وغیرہ دسیا تساں۔ لوکل آدمی کو۔ سکے بھائی کیڑے ہو؟ وہ دو سکے بھائی ہو۔ سکے بھائی۔ جی، جیسا کہ اساں اس طرح موجود ساں تھانے وچ اور مکمل بریفنگ دتی ہے ایس پی صاحب، سارا کچھ دسیا نے۔ اور پہلے تو اساں وی سچی گل ہے کہ ایہہ سوچنے سے کہ جیہڑے اے ڈکیتی ہے، اے بغیر اتھے نا جب تک بندہ ملوث نہ ہوئے تو اے ڈکیتی نہیں سی ہوئی سکنی، اتھے ڈاکو نہیں سی۔ پتہ ہے، اساں جیہڑی ویڈیو شروع کیتی سی، اس مقام پر شروع کیتی سی، تے اساں گئے ہاں تھانے وچ، باقاعدہ اساں جیہڑے ملزم سے انہاں نال اساں نی ملاقات ہوئی۔ ایس ایچ او صاحب جیہڑے اتھے تحصیل سہنسہ نے جیہڑے نا ایس ایچ او صاحب، اساں انہاں نا شکریہ ادا کرنے ہاں کہ انہاں اساں کی اجازت دتی کہ اگر تساں نے ذہن وچ کوئی سوال ہے تو انہاں کولوں پچھی سکنے ہو۔ تے اساں انہاں کول گئے ہاں، باقاعدہ اساں کی ویڈیو بنانے نی اجازت تے نہیں سی، لیکن آنے سے تساں جائی تے سوال پچھی سکنے ہو۔ کیاں کہ 2 بجے انہاں نی پریس کانفرنس سی، باقاعدہ باقی سہنسے نے تے کوٹلی نے جیہڑے پریس نے بندے سے، او آئے ہوئے سے۔ تے اساں جس طرح انہاں نی زبانی، اساں جس طرح جیہڑے ملزم سے انہاں کولوں اساں جس طرح پچھیا، انہاں کولوں اساں جے جانکاری حاصل کیتی، اس نے جیہڑا نا حوالے نال اس طرح سا کہ ایک بندہ جیہڑا نا، اصل ایک سوچ سی جی اتھے کوئی مقامی بندہ ہوسی جیہڑا انہاں نال ملیا ہوا ہوسی، لیکن جس طرح انہاں دسیا کہ اے گل نہیں سی۔ کیاں کہ ایک بندہ جیہڑا نا او اتھے پوٹھا کم کرنا رہیا، تے ایک دیہاڑا انہاں ایک کار گھندی، رینٹ پر گھندی یا جس طرح وی گھندی، اے ترے جنے جیہڑے اتھوں ڈڈیال گئے، ایویں پھرنے واسطے گئے۔ انہاں لے اے جگہ تکی نا، تے انہاں آخیا کہ اے واقعی اے جگہ ٹھیک ہی، اس جگہ پر اساں ڈکیتی، اساں واردات بائی سکنے ہاں۔ تے انہاں فیر مڑی اس جگہ نا انتخاب کیتا۔ تے فیر ثاقب صاحب دسن کیاں کہ ثاقب صاحب اس ٹائم، کہنے ہونے کیمرے نی بیک سائیڈ پر ہوئی گئے۔ تے اے او جیہڑی نکی ہے، جتھے او بیٹھے ہوئے انتظار کرنے رہے، اتھے باقاعدہ انہاں دیہاڑا پوری اتھے بیٹھے ہوئے رہے، تکڑے سننے رہے جے اتھے کیہڑی گڈی جانی، کیا سسٹم آ، انہاں پوری پلاننگ بنائی، اتھے ایک نقشہ بنایا۔ نقشہ بنانے دی بعد او جیہڑا فیر مڑی جیہڑا رات نا کوئی 8 نا ٹائم ہویا نا، جنے ٹلی آئے بن۔ رہن نہیں نہ ہویا۔ رہن نہیں نہ ہویا نے، بس۔ گل ہوا کہ مجبوریاں، ساکو مجبوریاں مار دے جانیاں۔ نہیں، نہیں، جنے ٹلی آئے بن۔ باقاعدہ بٹے لائے نے، بڑی محنت کیتی نے ثاقب صاحب۔ محنت کری، مڑی فیر ہے کچا۔ محنت نا پھل کتنا ہے؟ نہ، ہے کچا نا، اس کی پوڑو، دعا چا، اس کی پوڑو۔ تے پروفیشنل وی آئی سکنے ہو، ان پروفیشنل وی آئی سکنے ہو۔ ہن اساں تساں کی کیا بولاں، لیکن نہ، ہن چلو گل مزاحیہ اچھنے اچھنے آئی گئی تے گلاں کرنے کرنے میں انہاں کولوں پچھیا، میں اوئے کیا وجہ؟ او آنے رش بہت ہوئی گیا سا بھائی۔ کیا؟ رش بہت رش ہوئی گیا سا بھائی، بہت بندہ ہی بندہ ہوئی۔ نسو نس لگے سے، کھسو کھس لگے۔ نسو نس تے کھسو کھس۔ بس استغفار اللہ۔ فیر انہاں جانا گڈی ایک اتھوں، ہلے انہاں اے نہیں کم کیتا، تو چھال ماری منہ ٹلی جاؤ۔ انہاں کیا کیتا، گڈی تو پوڑی نہ نسٹے مڑی۔ ظاہری گل، گڈی ٹریس ہوئی جانی۔ گڈی باقاعدہ، اج کل تے باقاعدہ بڑا سسٹم ہونا نا۔ تے او گڈی ٹریس ہوئی گئی، انہاں فیر مڑی نال جانا چھکی کی نہیں گئے۔ انہاں کے باقاعدہ سساوے پر بڑی جیہڑا نا ایس ایچ او صاحب، ڈی ایس پی صاحب جیہڑا نا، باقی ہور جیہڑے انہاں نے افسران سے، او ملی نا، انہاں جیہڑا پوڑی کیندا، تے باقاعدہ انہاں اسلحہ وی ایاں شو کیتا، ایاں۔ اگے بڈے ہو تے مار سٹساں دے، ہیں جی۔ تے فیر او جیہڑا نا اسلحہ وی ہن باقاعدہ انہاں کاروائی ہوئی تے انہاں فیر ختم کیتا۔ تے چلو جی، اساں وی یا اللہ نی بارگاہ دعا کرساں، یا اللہ اساں کی اس برے کمے تی بچایا۔ تے نال اساں اپنے بھیناں بھرا جیہڑے تکنے آلے، انہاں کی وی اس گلاں نے بارے دساں کہ خدا نہ خواستہ کہ اے جیہڑے کم ہویا، اے تے پون گئے۔ جس طرح کہ پاکستان نے حالات ہے کہ اس ٹائم بچے بڑے اغوا ہونے، تے تساں کوشش کری اپنے جیہڑے بچے، انہاں کی اگر ٹائم آ تساں کی سکول چھوڑو وی تے انو وی، نہ آیا تے کسے بڑے بندے نال جیہڑا تساں نا اعتمادی بندہ اس نے نال لو، اس اتھے کھڑا وی تے مڑی انا وی۔ کیاں کہ جیہڑا اس ٹائم جیہڑا حالات بہت سخت خراب ہے۔ الا انفارمیشن نے مطابق جسے کہنے ہونے او سائبر کرائم والے، سائبر سیل، او جسے دسنے اس ٹائم کشمیر وچ ہی او داخل ہوئی گئے سی۔ یہ گل ثاقب صاحب؟ ایف آئی اے آلے؟ ہاں، ایف آئی اے آلے۔ اچھا۔ ثاقب صاحب جنہاں باقاعدہ اس پر ویڈیو ہی بنائی ہے، تے اس واسطے جنہاں اساں تساں نے اگے درخواست بھی کرساں، تے باقی جڑے بھین بھرا تکنے آلے، تساں ساڑی سپورٹ ہی کرسو، تے پھر کسے نئی ویڈیو نال حاضر ہوساں، ماڑا ٹائم ہی تھوڑا رہنا۔ ثاقب صاحب۔ ٹائم بالکل اینڈ ہوئی گیا جی، ہن اساں وی اصل وچ ریلیاں وی آں۔ ہاں۔ تے باقی جانا سبسکرائب لازمی کرسو، اگے ویڈیو کی شیئر کرو کہ جلد از جلد پورا مونیٹائز ہے، تے پھر تساں کی پارٹی دینے ہیں جی، ہے جی؟ ٹھیک ہے جی، پھر حاضر ہوساں کسے نئی ویڈیو نال، تب تک اللہ سوہنے نے حوالے۔